یو ځل بیا کلم پلاسیا یو ځل بیا کم د غم او در شعرنا د بلتون نمنا من نفرت دے چی بلتون راشی سڑی روغلی ونیشنا بلچی پجوان سکل چالڑشی ژوندونی ارشی پا انگاری تیرا وینا بلتون نم دی اللہ رک کڑا نزا پاراشی متوی دا خلق زڑنا مد بلتون زور دیلی دالی قسم پا خدای ساڑ لجوان بار پادوینا بلتون کور دی اللہ وران کڑا سنگا چی وران دی کڑل زمون دا زڑ کورونا د چاچی زڑیو ظالمات شی ژوندی برباد شی فصل کوئی تیرا وینا زړه می لټول دنیا تور دے زړګی می ماته ژوندون خونا را کوینا ایز هم درد کلم پلاسیا ملګارو مد سوی زړ دردنا ایز هم درد مصری لکالی محمد اصغر خاک سرن پیاوایا ندینا आवाज باندې شو په ډېره مینه د ستاسو ورور جناب قاري محمد اصغر خاک صاحب او شاعر دی ایاز همدرد یا ندینا